على صراط مستقيم. سەن بولساڭ سىراتۇل مۇستەقىمنىڭ ئۈستىدىسەن. يەنى سېنىڭكى دىنىڭ، ئۇلۇغ دىنىڭ ئىسلام بولسا، بۇ سىراتۇل مۇستەقىم، تۈز يول. ھېچقانداق ئىنساننىڭ دۇنيا ۋە ئاخىرەت بەخت سائادىتىگە قارىمۇ قارشى كېلىدىغان، ئىنساننى يا دۇنيالىق بەختسىزلىككە، يا ئاخىرەت بەختسىزلىككە ئىتتىرىۋېتىدىغان ھېچقانداق گەپ يوق. قۇرئانى كەرىمنىڭ تەلىماتى ھەممىسى ئىنساننىڭ قەلبىنى، روھىنى تەۋھىد بىلەن، ئىمان بىلەن، مەرىپەتۇللانىڭ نۇرى بىلەن يورۇتىدىغان، ئىنساننىڭ ۋۇجۇدىنى خۇدانى تونۇپ، ئاللاغا ئىبادەت قىلىش، ئۇلۇغ گۈزەل ئەخلاقلارنى ئۆزىگە ئۆزلەشتۈرۈش، بارلىق يامان ئەخلاقلاردىن ئۆزىنى پاكلاش نۇرى بىلەن ئۆز ۋۇجۇدىنى نۇرلاندۇرىدىغان يولغا يېتەكلەيدىغان ئۇلۇغ مۇقەددەس دىن قۇرئان. دىنۇل ئىسلام. مانا شۇ سېنىڭكى دەۋەت قىلغان دىنۇل ئىسلام بولسا، مۇشۇنداق تۈز، مۇشۇنداق تېگىز، دۇنيا ۋە ئاخىرەتنىڭ سائادىتىگە كاپالەت قىلىدىغان مۇشۇنداق دىن سېنىڭ دىنىڭ. تنزيل العزيز الرحيم. ساڭا جانابى ئاللا تائالا قۇرئانى كەرىمنى چۈشۈردى. ئەزىزۇر رەھىملىك سۈپىتى بىلەن ھەممىدىن غالىب، ھەممىدىن ئۈستۈن، بەندىلىرىگە چەكسىز مېھرىبانلىق سۈپىتى بىلەن قۇرئانى كەرىمنى چۈشۈرگەن، قۇرئان بولسا خۇدانىڭ ئۆزىنىڭ چۈشۈرگەن كالامى. ھەرگىز بۇ بەندە تەرەپتىن توقۇلغان، بەندە تەرەپتىن ئوتتۇرىغا قويۇلغان كالام ئەمەس. بەلكى جانابى ئاللا تائالا ئۆزىنىڭ قۇدرىتى ۋە رەھمىتى بىلەن ئاللا تائالا ئىنسانلارنى دۇنيا ۋە ئاخىرەتنىڭ سائادەت يولىغا ھىدايەت قىلماقلىق ئۈچۈن، باشلىماقلىق ئۈچۈن ھەزرىتى مۇھەممەدۇر رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئارقىلىق چۈشۈرگەن. مانا بىزنىڭكى ئۇلۇغ دىنىمىزنىڭ ئەڭ ئۇلۇغ ئاساسى، بىرى پەيغەمبىرىمىز ھەزرىتى مۇھەممەدۇر رەسۇلۇللانىڭ بەرھەق پەيغەمبەرلىكىنىڭ راستلىقىغا ئىشىنىش. ئىككىنچى، دىنۇل ئىسلامنىڭ ھەق ۋە راست دىن ئىكەنلىكىگە ئەستايىدىللىق بىلەن ئىشىنىش. ئۈچىنچى، قۇرئانى كەرىمنىڭ جانابى ئاللا تائالادىن چۈشكەن مۇقەددەس كالام ئىكەنلىكىگە ئەستايىدىللىق بىلەن ئىشىنىش. مانا مۇشۇ ئۆزى بىزنىڭ ئەڭ ئالىي مەقسەت، دىنۇل ئىسلامنىڭ ئەڭ مۇھىم رۇكنى. شۇنىڭ ئۈچۈن بۇ سۈرە ياسىننىڭ باشىدىلا جانابى ئاللا تائالا مۇشۇنداق ئۇلۇغ ھەقىقەتنى بىزگە قەسەم بىلەن تەكىتلىگەن ھالەتتە مانا مۇشۇ ئۇلۇغ ھەقىقەتنى بىزگە چۈشەندۈردى. ھەر بىر مۇئمىن مۇسۇلمان ئۆزىنىڭ ئىشەنگەن مۇقەددەس ئىسلام دىنىنىڭ ھەققىدە ھەرگىز شەك شۈبھە قىلماي، تەۋھىدىنى كامىل قىلىپ چۈشىنىشى كېرەك. ماڭغان يولى بولغان ئىسلام دىنىنىڭ ھەق ۋە راست دىن ئىكەنلىكىگە شەك قىلماي ئىشىنىشى كېرەك. ئۆزىنى دۇنيا ۋە ئاخىرەتنىڭ سائادىتىگە يېتەكلىگەن قۇرئانى كەرىمنىڭ جەزمەن خۇدايى تائالانىڭ كالامى ئىكەنلىكىگە شەك قىلماي ئىشىنىش كېرەك. مۇشۇ ئىشىنىش بولسا، ئاندىن كېيىن قالغان ئۇنىڭكى ئەمەللىرى ھەممىسى ياخشى بولىدۇ. ئىشىنىش كامىل بولمىسا، تەۋھىد، ئىمان كامىل بولمىسا، ياخشى ئەمەل بولمايدۇ. بەندىنىڭ ئەمىلىنىڭ ياخشى بولۇشى، يامان بولۇشى ئېتىقادى، نىيىتىگە باغلىق. نىيەت ئوڭلانسا، ئېتىقاد رۇسلانسا، ھەممىسى ياخشى بولىدۇ. نىيەت يامان بولسا، ئېتىقاد، كۆز قاراش يامان بولسا، قىلىقىمۇ ھەممىسى يامان بولىدۇ. شۇ جەھەتتىن بىزگە ئاللا تائالا مۇشۇ بىز ئېتىقاد قىلىپ، بۇ تونۇشقا تېگىشلىك بولغان ھەقىقەتلەرنى مۇشۇ ئۇلۇغ سۈرىنىڭ باشىدا بىزگە بايان. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.